Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi rabbil alamin. Salatu vesselamu ala seyyidina Muhammed ve ala alihi ve sahbihi ecmaîn. Temaşevanên hêjan bernameke nû de dîsa li pêşberî we ne. Ev bernama me li ser edeb û exlaqê İslamî ye. Babu men kenna raculen bi şeyin ve huve huve fihi ew bi ehadihi. An Sehl bin Sa'd Sa'dê kurê Sa'd hatiye rivayet kirin en kanet ahabba esma'i Ali radiyallahu anhu ileyhi le Ebu Turabin. Ji navê yanî kunya ku zêde Hezretê Elî jê hez dikir ku jê re bê gotin Ebu Turab. Ve in kane le yefrahu en yud'a biha. Yani ew dike yani kêfa wî dihat ku insanek gazî ke bêje Eba Turab. Ve ma semmahu Eba Turabin illa Nebi sallallahu aleyhi ve sellem ki Resulullah ev nav ji ber ku Resulullah ev nav lê kiribû kêfa wî jê re dihat. غاضب يوما فاطمة فخرج فاضطجع إلى الجدار إلى المسجد. روشكي أو ديام فاطمة يعني جهف غيدي بون. إنسان چقا قنجي بت بكينا كي جاند ناف زلام و بيرا كده هنك تش تشيد بن. وی شکلی حضرت علی جی وی شکلی غیدی چوش خور الجامیه البر دیوار جامیه رازا بو. وجاءه النبي صلى الله عليه وسلم يتبعه پیغمبر الپید هات فقال هو ذا مضطجع في الجدار. ديما فاطمه پرسی گول کوی علی؟ گوله چویه بر دیوار جامیش خور رازایه. فجاءه النبي صلى الله عليه وسلم رسول الله وخاتم تلأ ظهره ترابا ولو كخل عرضي دريش كربو البردي وديوار ولو پشتای ببو بآخ لو آخ پشتا يعني پشتای بگرتبو. فجعل النبي صلى الله عليه وسلم يمسح التراب عن ظهره. پیغمبری ما بدستی خوی مبارک او توزو او که آخی کو پشتای ببو ولو جد وشاند. ويقول جير دقو أو توس بشتاي باقشت كر ويقول جير دقو اجلس أبا تراب يا أبا تراب كارونا رونا يعني تدي دريش كري بو يعني كاش دريش كري رونا ورحاصلي بوي شكلي بوي شكلي نافي وي يعني كو پیغمبر جير قوت بو أبا تراب جبر كو توزي بشتاي وگرت بو جبر رازابو العرضي رازابو بوي شكلي نا كنياوي نافي بو بو أبا تراب. ئیدی ئەویژی حەژوی ناوی تکرد ji ber ku pêxemberê me ew nav lê danîbû. باب كيف المشي مع الكبراء وأهل الفضل. إنساني قنجرة مروي تشوى بريفهرة. عن أنسين قال بينما النبي صلى الله عليه وسلم في نخل لنا برسول الله أو كيما يعني بستانة كيما يعني كوتد يعني بوستاني خرما بوية يعني بخچه خرما بوية. دبی املور بون پیغمبر هاتا بامه نخل لأبي طلحة. حضرت أنس بيجي أبي طلحة تدي ناوي أو بيه ناوي زرباوي ونابيه تبرز لحاجته جبو احتياجي أخوه هاتبو ويدري وبلال يمشي وراءه. حضرت بلال جي البيد مشيا يكرم النبي صلى الله عليه وسلم حرمت پیغمبرت كر ندا پیشیاوی ان يمشي الى جنبه حرمت كر كل كل للرخ پیغمبر ملکی لکای بمشى ولوش پشت فوي تحقيب تكر ولو پیرد مشيا. فمر النبي صلى الله عليه وسلم بقبر پیغمبر بر تربكي را در بو فقام رابو حتى تم إليه بلال وصا سكني حتى كو بلال هاتبالي. فقال ويحك يا بلال هل تسمع ما أسمع؟ جو ويح ترى بأي بلال ما عرفت وزبيجم تجي دبهيزي. قال ما أسمع شيئا. جو حضرت بلال جو والله أتشكي نابيزم يا رسول الله. فقال صاحب هذا القبر يعذب جو قديفي قبرها تعذاب داين. فوجد يهوديا برسين أو قبر آيك يهودي و خدیوی قبره تی عذاب دان دیمه دنگ عذابی وید هاتا رسول الله صلی الله علیه وسلم شبر کو پیغمبر بو خدا تعالی او گوهی کو دنگ عذاب بکه او گوه دا بو پیغمبر ما اما جبر کو حضرت بلال او قابلیت جیرت خدا تعالی او قابلیت ندا بو وی دنگ نتکر. وی شکل هانه که عن عبد الله بن عمرو عبد الله كري عمرو هاتي رواية قال قال رسول الله قوتيا. Eş-şi'ru bi menziletil kelamî. Şi'r jî weke xeberdanê ne. Yani wek peyvandinê ne. Hesenuhu ke hesenil kelamî û qebîhu ke qebîhil kelamî. Qencê wê, xweşikê wê weke xweşikê kelamê ne qencê wê wek ê ne xeberdana ne qenc e. Te dî şi'r însan hene şaîr in, şi'ra dibêjin, wilo yan dîloka dibêjin. Îdî ew dîlokê ku dibêjin eceba ew ya çawa ye, qenc e ne qenc e yekî mesela ji pêxember pirsîne. Pêxemberê me gotiye yanî dîlok jî weke xeberdanê ne, ew jî çeşîtekî yanî newekî texlîtekî ji xeberdanê ye. A îdî wexta te dî xeberdana qenc be û û tu behsa zikrê Xwedê bikî û behsa pesnê Îslamê bidî û pesnê mes tiştê qenc bidî û û wilo tu yanî tiştê ku li gorî emrê Xwedê be tu bêjî ji xwe ew tişt ew xeberdana wilo çawa qenc e tu şi'ra jî wilo bêjî ew şi'r jî qenc e. Û insanek ku çawa böyle sixêfa bi xelqê bike û Wilo tiştê ne baş bêje û bêemriya Xwedê bike, insana teşwîqî bêemriya Xwedê bike, teşwîqî kufrê bike, çawa ne baş e? Şi'rê wilo jî ne baş in. Te dî va insanê ku şi'ra dibêjin û wilo dîloka dibêjin û strana dibêjin û stranê wan wexta tiştê bi teşwîqa insana ji heramî re, ji kufrê re, ji dalaletê re, ji irqçîtiyê re, weya xwe te ji wilo tiştê ku Xwedê heram kiribe, Teşwîqa insana ji tiştê wiro re bikin ew şi'rê wilo ne'ûzubilla ew dibe sebê kufra insan tişkî neqenc e dibe sebê ku insan hem dinya hem axiretê bikeve ezabê Xwedê. Û wexta tiştê qenc bêjin û teşwîqa insana ji qenciyê ji îmanê re ji tiştê ku emrê Xwedê pê hebe teşwîqa insana ji wê re bikin û nefreta wan bidine kirin ji guneha ji bêemriya Xwedê Teala ew şi'rê wilo jî qenc in. Yanî wî şekilî ye. Îdî باب من قال إن من البيان سحرا عن ابن عباس أن رجلا أو أعرابيا يا زلامك يا يكي عرب يكي أعرابي بعربي تشولا وكا كوتشري يعني عربا تبي أتى النبي صلى الله عليه وسلم هات مبارك الله فتكلم بكلام بين ولو خبر دا بخبردانك ولو فصيح خوشك ولو كلمي بخو الهفتاني فقال النبي صلى الله عليه وسلم إن من البيان سحرا. هناك خبرداني هي وكالسحرية إنسان بن تأثير خود دهيلة وإن من الشعر حكمة. تخليتك يجي الشعري هي كتيد حكمت هي. يعني تشتيكو موافقي أمري خودي بس بيكو هداية إنسانا. كنا قسمك الشعري جولو أو حكمت ده هي. يعني تشويق أمري خودي وبيغمبري خودي تشتي قنج ده هي. دي راسته ولو يعني هناك إنسان هنا خبر دن خبردانك يعني أو جيد بيجن نورمال جيد بيجن دي سان سان بن تأثير وان دمينه ولو زانن خبر دن زانن ولو خطابي عقلي إنسانا بكن خطابي حسياتي إنسانا بكن. هناك إنسان شعرات بيجن تدا قالك تشتي قنج وخوش تدا هنا يعني إنسان قالك جوا شعرا استفادتك أو شعر بلكي دفي جهلاجي تشيد به يعني ديساجي يعني مرفجي استفادتك في شكل هانيكي يعني خبردان والشعر وكهفين. شعر جيك تشيتكي تخليتكيش خبردانية. باب الضرب على اللحن. عن نافع جنافة هاتي رواية كرين قال كان ابن عمر يضرب ولده على اللحن. دبيجة ابن عمر يعني ابن عمر لسر وقتا كوريوي صب الصبيوي تشكي يانش بكرانا لسر يانشي الوات خست يعني. يعني اللي خستنا ولو نه زيادة بجدان دي لزاروكا مرف خب شكلي كمر وابيشينه ولو زيادة وابيشينه وتشتي ولو نباشه يعني إذن شرعي بيتنه. لي بلي زاروك جي جانا مروان بترسينات وان تشويق عملي خيري جي بك أو جي باشه. عن عبد الرحمن بن عجلان قال مر عمر بن الخطاب عمر كري الخطاب درباس رضي الله عنه برجلين يرميان دبرد الشخصات أو كون تير دافيتن. Feqale eheduma laxir yekî ji yekî re got esebte got esebte feqale Umaru su'ul lehni eşeddu min su'ir remyi got xeberdana şaş ji tîr avêtina şaş daha xirab xira xirabtir e. Yanî te ew kir. Yanî te yanî te dî ji dêra bê asabte bi erebî asabte yanî te îsabet kir. Te li hedefê xist yanî te îsabet kir yî ew sat bi sînê îstîmal kir got esebte yanî xeberdana wî şaş bû. Îdî normal meriv zimanê xwe hînî xeberdana rast bike, meriv kelîmê xwe yî şaş meriv rast bike. Hasrî vî şekilî An Ayşe zewcî Nebî sallallahu aleyhi ve sellem Ayşe tê rîwayet kirin pîreka Resulullah sallallahu aleyhi ve sellem qalet gotiye se'ele nasun en Nebî sallallahu aleyhi ve sellem hinek insan ji pêxember sual kirine anên kuhanî teqê kahina de. Feqale lehum leysû bi şeyin ji got vana ne tiştekin got insanê beredayî ne. Feqale ya Resulullah fe ennehum yuhaddithune bi şey'i yekunu haqqan got cana tiştina dibêjin ew tiştê wan rast derdikevin. فقال النبي صلى الله عليه وسلم تلك الكلمة من الحق يخطفها الشيطان. گوهنە کلمه حق شیطان تدی یعنی گوداری ملائکتات کن گوداری آسیمانات کن هنه خب ملائکت ناف خود خبر دن وگه خبر دن ملائکتا نه مامت چنه شیطانا جنا. یعنی چن وا گوداری کن خبردانك حق دبهیزن و خبردان تینن جوی کهنی را فيقرقرها بأذني وليه كقرقرة الدجاجة فيخلطون فيها بأكثر من مئة كذبة. ولد گوهی وان ده قرقرت کن یعنی وک اوکا وک مریشکت گوهی وان تخوینن. ایدی او کاهن جی وی خبردانه حق صد وراجل ناوی تخن ولو بوا فرار دنا خلقه. يعني قلتنا كحق بيجن سطح بجي فرن. عن عمر أنه قال حسب امرئ بس الشخص كي من الكذب جفرا أن يحدث بكل ما سمع تشتيكو هر هر تشتي ببهيزة بيجا. يعني إنسان قال هر تشتي ببهيزة نبيجا. وقتا إنسان هر تشتي ببهيزة بيجا قالك تشت هنا فرن وقتا مرف جي بيجا لصار زماني مرف أو فردقار مرف جي تبا ضرو چونکو خەڵک مەرف دبهیزە خەڵقی بێ وڵا فلان کەس و لۆگۆ مەرف ژیت بەر ڤڕا کرد. ji ber vê nake gere tiştê meriv bibihîze meriv tehlîl bike meriv ewk bike mesele yani bipirse ka rast e ne rast e tefekkür bike ka qence ne qence feyda insana tê heye tê tinê lazim e meriv her tiştê bibihîze wilo bi devê xwe bê tefekkür û bê tehlîl û bê ewk bê pirsîn meriv nebêje ger meriv tehqîq bike ka rast e ne rast e. وياخذ فايدة وهي تنية بشكل يعني. قال وفيما أراد شتيك بينم قال قال عمر أما في المعاريض ما يكفي المسلم من الكذب. تشتي معاريض احتياج بأوكي ناهلة. احتياج بفرا ناهلة. يعني تشتك هنا جارنا إنسان مثلا يعني أوكتك. مثلا تشتك هنا مرف نكار راست وراست بيجا. وقتا مرف راست وراست بيجا يعني مرف جانا ضررا مرف تده جانا مثلا إنسان جي ضرر بينا مثلا يعني بالخاصة جي أفان إنساني كوتينا قرتين وظالم وان دقرين وعسكر بوليسي تدي ظالم وان دقرين و تشتاج وات پرسن ایک وقتا تشتێک و پرسن تەبە ڕاست بێژن و gelek ئینسان جی زەرەرێ بین ئەوێ جی زەرەرێ بینن وێ فەیداوان زاڵما ببە و ئینسانی خراپ ببە. ئیدیش بەر وێ ناکێ یعنی ولو تشتنە گرۆڤەر بێژن. ولو کەلیمەنە گرۆڤەر و بێژن کو وەرە چەند مەعنا. ولو معناکە ئیدی نیەتاوی ئاڕاست بە ئەما ولو ئێ کوت پرسەژی یعنی زهناوی ببە جیکی دی. بووی شکلی کارە یعنی خۆشڤڕا خلاصکە. دیوار حاصلي باب السخرية وقول الله عز وجل لا يسخر قوم من قوم. تدي السخرية كون إنسان حنكي خب هفدو بك. عن عائشة رضي الله عنه قالت مر رجل مصاب على نسوة. دبي شخص كيكو ولو يعني أو بعذر ليبو. Şexsekî uzurlî bû yanî îdî di ber hinek pîreka re derbas bû fetedahekne bî ew pîrek pê keniyan. Yesxerne wilo henekê xwe pê dikirin û pê dikeniyan feusîbe ba'duhunne ew tiştê ku wilo ew uzurlî durum çi be hate serê wa pîreka jî. Êdî ji ber vê nakê dibê gotin ke tirka heye dibê gulme qomşûne gelir başine. Yanî gelek tiştê hene ku Xwedê Teala musîbetin hene li ser însan na û meriv henekê xwe bi wa dike û îstihza bi wa însana dike, lome li wa dike ew tê serê meriv jî. Wexta meriv loma li însana bike ew tişt yanî gelek jê têne serê me jî. Ji loma gelek carna meriv xeber de me divê bê lome be. Çunku tiştina ku meriv loma li însan dike ew lome cana Xwedê Teala wî tiştî tîne serê meriv jî. Dî meriv hay ji xwe hebe wilo meriv îstihzayê xwe bi însana neke ji bo ku Xwedê Teala wî tiştî neyne serê meriv jî cana Xwedê Teala eyn wî tiştî meriv ceza dike tîne serê meriv. باب التؤدة في الأمور عن الزهري عن رجل من بلي قال أتيت رسول الله صلى الله عليه وسلم رسول الله شخصك دبيجة ناوي زهرية ئەوی دبێ ساتم ویژی شخصێکی پرسیە ناوێ قەبیلاوی بەلیە ئەو شخص هاتیە با رسول الله گوتێ هاتمە با رسول الله مع ئەبی باوێ خۆرە فەناجە ئەبی دونی دبێ پێغەمبەر پێرە دزی خەبەردا باوێ مرە ئەنە حاضر بووم لوێ درێ فقال قال فقلت لأبي دبێ مش باوێ خۆرە گوت ما قال لك رسول الله صلى الله عليه وسلم رسول الله چشتەرە گوت مدی تشتێک شتەرت گوت قال إذا أردت أمرا فعليك بالتؤدة حتى يريك الله منه المخرج. کو وەختا کو تە بخوازی ئیشێکی بکی ئەول تحقیق بکە ولو بتەمکین بکە ولو عجلە نەکە تێدە بپرسە استیشارە بکە حتا کو خودێ ڕیا ڕاست نیشانی تە بدە ئەو حتى يجعل الله لك مخرجا یا حتا خۆی تەلە ژوی تشتی ڕێکیشتەرە بە بەرتەخە یعنی ڕێکێک و فەیدە بە بەرتەخە. عن محمد بن حنفيش محمد بن حنفية الروايات كان قال ليس بحكيم من لا يعاشر بالمعروف من لا يجد من معاشرته بدان. يعني یەکێک و ئینسانێکی مەر مەجبورە پێرە هەواڵتیە بکە مەر مەجبورە یعنی مەرم نکارە خۆژێ ڤەدە مەرم نکارە خۆژێ مەنەکە ئینسان وسا هەنە ها ئینسانێکی کوت مەجبور پێرە معاملێ بکی ها وی شکلی معاملە قانچ قەنج پێرە بکە. حتى يجعل الله له فرجا ومخرجا حتى خودش ترى چارەکی چێکە. یعنی مادەم تنکاری خۆژێ مەنە بکی معاملە خۆش پێرە بکە ايش بو ضررا ویژی نەدەتە چونکە تو وەختە تزضا وی هەری وێ ضررای بدەتە. ژبەر وێناکەی خۆشک پێرە معاملە بکە حتا خوێتە لە ڕێکی شتەرە ڤەتکێ کو تژێت قەتی. تژبن وێ تژوێ ئەوکێ دەردکەوی. وی شکلێ هەنێکی گەرە مەرف د معاملە خۆی ئینسانە دەژی divê meriv حەکیم بە و گەرە meriv zana be ولو تشتێک و meriv بنێرە زەرەرە meriv تێدە هەیە و meriv ولو زدا ئینسانەیەک و meriv کاربن زەرەرێ بدنە meriv meriv لە ئاشیکار meriv زدێ وان نەچە حتا ئیمکان بە meriv معاملە باش بکەش بۆ meriv شەڕێ وا بێ محافظەکردنی حتا خودێ ڕێکیش meriv رە دەردخە meriv ژوێ حاج بن دەستێ وا ژوێ حاکمیەتەوان دەردکەوە. باب من هدى زقاقا أو طريقا عن البراء بن عازب النبي صلى الله عليه وسلم قال من منح منيحة أو هدى زقاقا أو قال طريقا كان له عدل عتاق نسمة. یەکی کو بووی شکلێ هەنێکێ ینی تشتێکی بدە یەکی یاژی ڕێکیش ئینسان ڕەڤەکە ڕێکی ئەوک بکە وەکە کو کۆلەکی ئازاد بکە. یعنی مرv ڕێژ ئینسانە ڕەڤەکە ولو ڕێ گرتی بن مرv ڤەکە یعنی د عەردێ خۆدە مرv ڕێ بدە ئینسانە وەکە مرv کۆلەکی ئازاد بکە. عن ابن عباس ابن عباس تي رواية كرني قال قوتي لعن الله من كمه أعمى عن السبيل. خدي لعنتا خولويك كو إنسانك أعمى بكور به و ریا شاش ببر بیخه. تدی انسان کور کی بدسته و بگره الپید چه اوجی رابه وی بدستی بگره وی بجی کی شاش. خدي قوتي لعنتا خوليك. قال ابن عباس ابن عباس قوتي ما تعدون الكرم الباوا كرم چیه؟ Qed beyyena Allahul kereme Xwedê Teala beyana keremê kiriye fe ekramakum indallahi fe ekramukum indallahi etqakum. Ê en qenciyê we li ba Xwedê kî zêde ji Xwedê bitirse mutteqî be, hifza xwe ji guneha bê emriya Xwedê Teala bike û îtaata emrî bike. Ma te'uddûne el heseb el ba we heseb çi ye? Yanî şeref çi ye? Ê gotiye efdalukum heseben en qenciyê we ji cîhet hesebê ve en însanê di nav we de zêde bi şeref ehsenukum xuluqin ê ku zêde exlaqî wî qenc be. Hene însanekî çiqa jî kurê aîleke bi şeref be, kurê şexsekî bi şeref be ku exlaqî ne baş be însan jê nefretê dikin, însan jê hes nakin. Însan qedr û qîmet jî nadinê de. Ema yekî ku yanî yanî ew ke ki be mitirbek jî be çiqa însanekî di çavê cemiyetê de, çavê xelqê de kêm jî be wexta exlaqî wî qenc be wilo muamela wî ewka wî tu bikî nekî însan jê re hurmetê dikin. Qîmeta wî li ba însana çê dibe. Demek exlaqê qenc însana bi şeref dike, exlaqê neqenc însana bê şeref dike. باب الأرواح جنود مجندة عن عائشة رضي الله عنها قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول بمش رسول الله بيس يقول الأرواح جنود مجندة تبي أرواح وك عسكركنا كدرك من الريكي فما تعارف منها ائتلف وما تناكر منها اختلف ئەو عەسکەر وەختا ku wilo yanî digerin ê ku hevdû dibînin û hevdû nas bikin erwahê wan hevdû nas bikin li dinyayê jî wexta ku ew dibin di nav wa de ulfet çê dibe. Yani erwahê insana digerin ê ku erwahê wanî xweşa hevdû herên wexta di ew rih tên dikevine bedenê jî dîsa jî ew di nav wan de muamela xweş ulfet çêdibe hij hevdû dikin. Hema te nakir min ixtelefe ê ku hevdû nas nekin di nav wan de ixtîlaf çêdibe. An Useyd bin Ebi Useyd ji Useydê kura be Useyd hatiye rîwayet kirin an ummî wî jî ji diya xwe qalet diyayî gotiye qultu li Ebi Qetade min ji Ebi Qetade gotiye ma leke la tuhaddîthu an Resulullah sallallahu aleyhi ve sellem dibê min gotiye çima tu ewk nakî tu hedîsê Resulullah tu rîwayet nakî kema yuhaddîthu anhu nas weke însan rîwayet dikin tu nakî. قال أبو قتادة أبو قتادة صحابي رسول الله صلى الله عليه وسلم سمعت رسول الله رسول الله بهيست يقول واد من كذب علي كي لسر ناوي من ضروكي بك وجمر بكمال فليسهل لجنبه مضجع من النار براش خورا جيكي آگر ده حاضر بك يعني هو إنسان مطلق بك واگر وجعل رسول الله صلى الله عليه وسلم يقول ذلك ويمسح الأرض مدي پیغمبر ما أفدو قوتو ولو دستي قب عرضيت قصولو عرض باقشت كر باب الخزف عن عبد الله بن مغفل المزني. عبد الله كل مغفل زنيات الروايات كان قال نهى رسول الله صلى الله عليه وسلم عن الخسف. رسول الله صلى الله عليه وسلم نهي كريش خسفي وقال إنه لا يقتل الصيد ولا ينكي العدو. خسف أولوك إنسان كفرنا بچوك بخناف تلهيخوة في شكل بخناف تلهيخوة ولو بافجه ولو انس ولو كفري زغرنا بچوك ولو انسان تخاف ناف تلهيخوة ولو دافجه هاف خسف شويرد بيجن. إيدي بخناف ما قوتيه في خسف نتشكي قنجه. چونکو tu nikarî bi wê ew kê tu nêçîrekî pê nêçîr bikî. Te bi kêrî nêçîrê bihata me bigota feyda wê wa te ji xwe re nêçîrek girt. Te ji xwe re bixwî. Û zerarê nade dijmin jî, yanî ku rabet herbê de jî nayê îstîmal kirin ku merivê wele bi kêrî herbê were. وأنه يفقأ العين tenê çavê insana dibe ku derxe. Xeta tu bavê jî li çavê yekî keve dibe çavî yanî derkeve. Bi kêrî wê tê yanî. ويكسر السنة بكو دراني دراني يكي كفت بكو دراني بشكينه. كيري فياجيت يعني ضرر بيفتيتنا يعني معناوي. يا چاوي يكي درخ يا دراني بشكينه. اي طبي وبكيري حربي وبكيري او كي نيچيري جنايه دمكي غير ضرر بيفتيتنا جبوري بيجا پیغمبر نهي كري گوتي ولو نكن وا كفرا ولو نافيجن. باب لا تسب الريح. عن أبي هريرة جب هريرة هاتي الرواية كن قال أخذت الناس الريح دبي ولو أو كبايك الشدة ليها. لفيدري أم برا أو أو بمينا. Bername me li vir qediya û Xwedê Teala selametiyê bide me û we tev de heta bernameke nû hûn tev bimîn hûn tev bimîn emanetê Xwedê bin û weselamu aleykum werehmetullahi berekatuh.